تملسناكم لنا نفاتنا وصل حتى كقصلي مالتي تمكروخي حجه تمكروخ بتمرت مقدي بدرجه تمرتي وي نوت ان اكاديميك وي اتبل مالتي تمكروخي هاغراو سنيت بمنتاي تገልጽዮ ግደ ደቂ ኣንስትዮ ብፍላይ ኣብ ዲያስፖራ ወይ ከዓ ኣብ ወጻኢ ኣብ ሃገራዊ ስኒት እንታይ እዩ ትብል እዚኣ ቀፂላ እውን እዚኣ ኣነ ዶክተር ከነብላ ኢና ዳሕራይ ዝቕዳሕ ተለኹ ትቀዳሕ ትኽእል ኢኻ ካብ ፋጥማ ክዛረብ ከላ اوكي ሃገራዊ ስኒት ማለት ተዋሃሂድካ ብሕውነት بحاليوت مكبر للزب مرددان من باري بلو أبزي دايسبرا زلو بخي تسنيت بمنتاي أب تقدمنا قرب دبلنا تي مقارتنا تي حزبنا تي سوسايتي أب قربا بتخوينو دي أنا تقربا بتيدل علن زنبوركو كم سبخ قدم تفلتن تفقرن تتعرخن كم بذكرار بكمبر بزرحها أكايكم كان تجمر بفقريخا تجمره بحركة بي open mind خاني كله تردادي او تحقاقيزو خيدي يعزب نيري ولو نميدام ساعتنا خاني ولا بتقال سحجي من البات بوليتيكا فللي نيرو خون جن كما حواتينا سرح نيرنا حجبت انا مريحنا دنبرنا قبلي كله حجي من البات نكتع نيرو نير يا فللي ولا نيكال فللي انت نيرو تعم توهايدنا كنسرح نخل سباتنينا نيرنا نزلنا فللي كاتمايتنا كنفتح نقل سباتينا نيرنا حجون دحر خندي عامتات تراحبنا حجي ناي بتليفون ديو بقلدي كنزارب كلنا بزعبا كال زي كونه بتي زقراربنا إنا نزارب بزي دحراي تي سوسايتي نحنا تقودي يخبل كله انتايو تي قدم انا purposely وي بمدب زقبر زنبري مثلا النيرو دحراي ندابا زحم مسكدن the same language ማለት ከም ቋንቋ ብዙሕ ሰብ ክብሎ ምስ ጀመረን ነዚ ሕብረተሰብና ሓቢሩ ንኸይሰርሕ ሓቢሩ ተፋቂሩ ተዋሃሂዱ ንኸይከይድ ብፐርፐዝ ተገብረ ናይ ነዊሕ እዋን እዩ ዝብሎ ሰምታ ሜዳ ከለና ተጋድሎ ሓርነት ኤርትራ ክፀልኡ ናይ ህዝባዊ ግንባር ሓደ ቋንቋ እዮም ዝዛረቡ ነይሮም እዞም በላዕቲ እንቋቁሖ ብለና ነይሮም ኣብ ከበሳ وحدات ስለዝነበርና بعد تخيد بعد اتخا ندحر حمشت سب كوينا داني وي از نحمشت سب ازوزنا يلكا كادري كند استاي تدونغي خا عزيزم كسعدم صلكان دحر سلدلنا قعو غزينا قعو قلينا اجات بنا تحنت سبيتنا عبلينا نقصل اتم بلاتم قحو اتم كمزي دحر زي انا ينقحو خمن ونبل انقحو خمزي مستبهلي دحري أبارك خمسة ناي مكفأ مالتي نيدك متحت أنتم بلعتي بوج تزقر ما أنا بزي مجمر يا مسمت أخو كبلوا لنا هجي مثلا من الوقت زي أنت تسمع ما خمانسي أبتو وانتي سلازت تسمع عني كم بقى كستايس سلاز وصل فوري كوني وتم مزبلنا حدش تكلناس زي يوم حجمت يوم زلوت كابتي أم بلعتي بوج أنا زي أهو خبزي بمرجع يكون كنت سديدة شو أب سوراي دقلقل دنبركو أب هاجراي دقلقل دنبركو تيكون كوينوني نه حد بوق تجيرو أب دوب مسبت أحكو أي مرات كنا فزبا جنبارك خيد إني سدت متي زنبلعت بوج كي تقربهم كمزيهم ولا تكو دحرتم بسودان دمز أنا بزيت وهاهدنا إيش كوميونيتي خن مصر كلنا هنا كم عقوب جميرنا أنتي كم عقوب جميرنا يعني إيرتريان كوميونيتي سقاب حجي زلا محبر كتكون كيلا زلا حدين تاي كلنا جميرهم نتا محبر نزقوني يكون أب معبلن دلدلن محبر كنجبر أبز عدي عبي انقفات زخوننا وتهم صعبتي نيتي سرعة زنوارينا حجز سرعة الزي كاب جزينا بجزي نحد جروب حدا شيء يوصلوا بتحد جروب كيرو نتحد جروب يقاجو زي عند سمعوا زعبيو لمنتاي تاريخنا يتقاد الحرنة إرترا زين القراب إرترا لمنتاي سلمتاي توم عبيت هزبي نجابها زفلتو عبتي جابها زنبرتو جزي حدا عبي سبعي زنتو لي زنتالو سقاب حجي زذكرني
زم سبعي زيهم انتايلهم تي هزباقم جبهة مسكرت تي هزباقم بارنت بوتاتات مسحزوا ثم عبيتي تدلينا لهم يلهم زيهم كفتم قال عبيتي اني سحل كتكوديهم يلهم مالتي سحل كتكوديهم يلهم وانت تاجرناكم نحن كلهم دقناكم ابزن سلازنبورو داني نلاخو نيرنا منتاجرناكم نو حطوتات لنا نعقد كوديهم يلهم وسيدهم ابغعزهم حدا كابهم ناي كليت حمام سلازنبورو دي ولنتاي انتم سبات انا خمسه خوينه كشين دلي كل كيلو مم ماكينه خدو نيرو زوم سبعي كل كيلو مم بدحريقو زوم سبعي اب توم صحتهم قال اي متاي لهم انت نمنتاي كمزي تصم دي ولا كدان كاندوش انه يلهم توم سبعي مويتهم اذا انتايو تزقونه يكون طبق نخينجر بتعدي حار نزوم سبعي نزوم حزبي كاب حدا بوتا وسدوم كله بدك خالق بوتا جنتاي تجميرو مالتي تقدات دبل ناي رجا كحز جميرو ناي هيمانوت كحز جميرو ناي كالق كحز جميرو تحزبي ننحدو كتصلالا كم زي تحقاقز كم زي قرب نايتم عبي سبعي حج انت عميلهم انت زياتهم سي كمتم زحلفوا دقنا يكونون انتم دقي ناخم ابزح شقكم هاجر كيدو يلوم نتم دقو كسغوم كمان مريزم حج نمنتاي ابزي ابتكابي تغادلو حرنت ارترا زنبرتو اتم سبات تصبق زراي وبزعبا تغادلو حرنت ارترا يزاربو نيرم ابا قال لي بوتاتات ناي مريت ممحياش تغيرو نزن اي مريت ممحياش ويكات زي صلم زنبرت ناي مريت ممحياش زي قبرتو حقي بتغادلو حرنت ارترا እንደገና ከተማታት መስተታዘ ተቦታታቲ ሶሪ መስተታዘ ደርግ መስሓዞ እንደገና እቲ ህዝቢ ተሓተት ኢሎም ደርጊ ድሕሪ ተጋድሎ ሓርነት ኤርትራ ነፃ ሒዛቶ ዝነበረት ደርጊ ኣብ ዝሓዝሉ ነቲ መምሕያሽ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝገበረቶ ነቶም ህዝቢኦም ሓቲቶሞም እንታይ هم ብኡዶ ትኸዱስ ክንቅይሮ ኢሎም ኖኖ እዚ ስኒ ደሓኒ ነቶም ደቂ ዓድናስ يقال مريت تقمقال ناس طبقينا نخيدلنا طبقيهم غيرهم لنا إلهم حجبت وانتنا إثيوبيا مريحنا تحسبهم نايدرجي أمهم سنتقين مرجعهم سدحاني لهم تدحراي زمت أجن نتهز بيزق كفافل نحد حدود زكاتو بحدق سرح كم زي كل بفلاي عبزد دياسبرا خوينا نحنا كم محبر كم هي إريتريان كوميونيتي كابزز قمنا له عمت سجع عبزي وانزي كندي نجار كنجبر مخالنا كنا وش تخاي أتو بس أنا بحد خوينهم يوم جميرمو بفلاي تي منجست خاخو قطعت أورا أبزد ليلو وان إنا تفلينا حجيت أبتي دحانز نبرو الوان بحد كنسرح كي إلنا نيرنا تنخول نحنا بوتا محلونا نخالقنا يكن حجزلو نخيل محلونا تمحبر سجع حجلو سرفايف جري يحجون بزحاتي حجزيو كن كابون العلي كنحجز كابون العلي نتي هنا سوسايتي كدقفلو زخيل مدبات مجبرنا نيرنا تاني دحرويت مزي أزنا برات حتون لكعيو نتن تقصص كون سبعة ل3 عامات زجبرت نشتي جوجلتات نايدك نستيو السيون عنا مثلا ندحزنا فورمال زي كونه بستايل إلكا مالت نتيز أجامات تزرارب كاتو ردادي فتح مخال صبغيو حجين تاي يزبل أنا زبل إن بزيز متصدرلو زخونة يكون من قصاص نقبرون طعمي مستبهل تنكونا لنا قرجتات كركب خيلي أب سوسايتيز علو نزخاني قبو أف مفتحتات كنرهبالو زم كلهم أب فولنتير ديو أب محبرات ديو أب دبات ديو سرح دلو أي مثلاً أبزي صراحة زي ناي ممرحن ناي سلطانن ناي بلدن كخون توم زسرعو ناي مجمريا مقلقال مخاني أقلقلتي زري واس نجار سلازلو كجبرو زلن أنسي كجبرو زلن نجار الله كساتفولو زلن كوفيو زلن نجار الله كم بالي لذن إحنا نزيتات على لينا ده حر
حجن أبنت من إساعتهم زمزم زالو لازم من إساعد ديتو قد فلنا كقد فود دلواتيهم مبزحتهم كقد فود دلواتيهم من إساي كاني كوميتد كوينو كاب أحواتو كابياتاتو كمهار كماياتاتو كرئيو تحجيسي كم سيرفيس كم سرح كم موفاي كم مقلقال مخانو كرئي اللو إيه زبل مثلا نزيها حرة بطعمي غنيلنا يا صبوي حقيقتي مجمريا نزي سرعت نايسياس كقوم زغل جمرو تقال حرنتيم اتم قديم بزي وصاون زلو مالتي شعوغن كنسمعهم ما يكالنا كندمامص ايكالنا نافت غزيتي حج ግን نابت نسوم زجمرو قالسي ኢና مصينا ዘለና مالتي سخاتكم زجمركم برقص حج خاب حبار اتي سرعت مكففال سرحي እዩ ካብ ሽዑ ጀሚሩ እንዳኸፋፈለና ስጋ ሕጂ ገናው ንቀጽላሉ ሞ ንዕኡ ተዓዚብና እንዳተደማመጽና ክንከይድ እዩቲ ስኒት ከምጽእ ዝኽእል ነገር ማለት እዩ ብዓቢኡ ከዓ ኣደይ ኣስኒት ተምጽእ ኢላውን ኮመንት ክጽሕፈለይ ጸኒሓ ሓንቲ ሞ ናይ ኤደን ናይ ጓልን ስቴት እንተራ ኣብዚ ሃገራዊ ስኒት መምጻእ ከዓ ዓቢ ምዃኑ ተረዲእና ነዚ ብሓባር ክንቃለሰሉ ከም ዘለና ንሰርሓሉ ኣለና ብሕጂውን ክንሰርሓሉ ያ ማለት እዩ ዶክተር ኢብራሂም ኣብ ኣዘላህ ካሪቶ حراي تحتو انت اعتبل نيرا حتى خويتنت هاغراو سنيت كنبل كلنا انتاي مالتنا اي قد دك انستيو تاي اب هاغراو سنيت فلاي اب دياسبورا اب دغه كما يمثل يا اجي قال بقالا ما انت خي ترجمه هاغراو سنيت الله اب حد عدي نبل انت اخوي الناس انتاي ننتلو يا هاغراو سنيت الله نبل الى انت قاليت يا ترجمه سب قليل ترجمه تخيل اجي اب حد هاغراو سنيت الله تداخل نبل كوينا ولا وش تعدي ولا بدقه مالتي قال لي وش تعدي قال لي بدقه خون خيلي قدامي تحطو انت نايت هاجر مننته لي امن انت داخوين لمثالي ኤርትራ ናተይ አይሉ አምን እንተ ዳቆይ ኤርትራዊነት መንነተይ ይሉ ኤርትራ ስለደፍቀርና ይኮነትን ዓዲ ስለዝኾነት ኢና አሁን ምን ዘለና ጀርመን ኔርና ተንኹንካን ጀርመን ካሁ በልና ኔርና ማለት እዩ ስለዚ ኤርትራ ዓደያ ናተይ አድብል ስምዒት ኣብ ትዝበዝሐ ህዝብ እንተሎ ሃገራዊ ስኒት ኣሎ ማለት እዩ ሓደ ምልክት ናይ ሃገራዊ ስኒት ካልኣይ ናይ ሃገራዊ ስኒት ሰብ ከም ሰብ ድርአ እንተ ዳቆይኑ እንታይ ትብል ኔራ ፋጥማ ቀደም ኣብ ዓድናሲ ነቲ ሰብ ከም ሰብ ይብድሪዎ ካልኣይ ሓቱን የም ሃይማኖቱ መኒኻ ገለ መልስ የለን ከም ታሰብ ተቀቢሎም የምሱድ ሰርሑ ትብል ኔራ ስለዚ ኣብ ሓደ ዓዲ ሃገራዊ ስኒት ኣሎ እንተ ዳኢሎምኻ ሃገራዊ ስኒት ወላ ብሕጉን እኮ ከተተግብሮ ትኽእል ኢኻ ከምዚ ናይ ኤውሮፓ ከምዚ ናይ በዓል ኣሜሪካ እሱ ማለት እዩ ብኻል ኣዛረባ ስለዚ ሰብ ከም ሰብ ዝረኣየሉ እንድሕር ዳ ኮይኑ ሳልሳይ ሃገራዊ ስኒት ኣሎ እንተ ዳ ክትብል ኮንካ ኣብ ሓደ ዓዲ ንምሳሌ ኣብ ኤርትራ እንታይ እንተ ዳ ኣሎ ማሕበራዊ ፍትሒ ማለት እቲ ናይቲ ሃገር ሃብቲ ብማዕረ ነቶም ኩሎም ደቂ ሃገር ዝመቃርሓሉ መንገዲ እንተ ዳ ኣሎ ኮይኑ ኣብቲ ዓዲ ስኒት ኣሎ ሃገራዊ ስኒት ኣሎ ንብል ሳልሰይቲ ኣብቲ ሃገር መንግስቲ ከመይ ጌርካ ከም ትመርፅን መንግስቲ ከመይ ጌርካ ከም ተውርድን ሕጊ እንተ ዳ ኣሎ ኮይኑ ኣብቲ ዓዲ ሃገራዊ ስኒት ኣሎ ትብል ሓምሸይቲ ናይ ፖለቲካ ናይ ኢኮኖሚ ናይ ማሕበራዊ ናጽነት እንተ ዳ ኣሎ ነጋዳይ ክኸውን ዝደሊ ነጋዳይ ክኸውን ዝደሊ እንተ ዳ ኮይኑ ትምሃር ዝደሊ ድምሃር እንተ ዳ ኮይኑ ትሓርስ ዝደሊ ትሓርስ እንተ ዳ ኮይኑ ንዕኡ ዝሕሉ መንግስትን ሕግን እንተ ዳ ኣሎ ኮይኑ ኣብ ውሽጢ ዓዲ ኣብቲ ዓዲ ሃገራዊ ስኒት ኣሎ ንብል ካልእ ሃገራዊ ስኒት ኣሎ ንብል ሃይማኖትና ሓደ ስለ ዝኾነ ባህልና ሓራ ስለ ዝኾነ ኩላትና ኤርትራውያን ስለ ዝኾንና ደይኮናስ ናይ ኤርትራ ናይ ሓባር እምነታት እንተ ዳ ኣለና ምሳሌ ክበከ ኣብ ኤርትራ ሰለስተ ኣለዋ ናይ ሓባር እምነታት ንኹሉ ዓይነት ሃይማኖት ንኹሉ ዓይነት ኣውራጃ ንኹሉ ዓይነት ገጽ ድምልከታ ሓንቲ እንታይ ከም ሃገራዊ ተኣሽብለ ንዓቢ ምኽባር ምሳሌ እዚኣ ካብቲ ሃገራዊ ክብሪ እያ ኩልኻ ንዓቢ ተኽብር እንተ ዳ ኮንካ ሃገራዊ ክብሪ እዚኣ ንዓኻ ሃገራዊ ስኒት ከም ዘሎ ትነግረካ ሙሽ ሓደ ሃይማኖት ስለ ዘለካ ኣይኮነን ኣነ ምሳሌ ላ ኣብ ኤርትራ ክገርመኩም ኣብ ዓድና ይብሉ ቀደም ንሕና ኳሕቲ ዕድሜና ናይ ቀደም ከማን ይበፅሕ ኣሎ ዳ እምበር እቶም ናይ ቀደም እንታይ ነይሩ ኣብ ዓድና ወላ ሰራቕሲ ክብርታት ኣለዎ ኢሎም ንምሳሌ ካብ ኣረጊት ሰበይቲ ይሰርቕኒ ካብ ድኹም ሰብኣይ ኣይሰርቕኒ ወላ ሽፍታ ንድኹም ኣይሃርምኒ
ስለዚህ ወላ ተሰርቀስ ክብር ሎ ሃገራዊ ክብር ሎ ተራቂኻ ግን ክብርታት ደለዎ ሰራቂ ኣብ ዓድና ንዓቢ ኣይትዘልፍን ኢኻ ወላ ፀሊእካዮ ኦኬ እዚ ባዕሉ እንታይ ብሓንሳብ ዝገበረካ ሃገራዊ ክብሪ እዚ ትስኒት ትበሃል ሓንቲ ናይ ማዳም ዓባያ ኣምፅያ ኣነ እምበር ሓንታ ዘኪራት ንክነገረኩም ሓንቲ ናይ ቀረባ ቤተሰብ ምናልባት ሕጂ ምስ ዕድሚኣ ወሲኽካ ጓል 110 ዓመት ምኾነት ነይራ ትኸውን ኣብቲ ዓዲ ክብሪ ነይሩ ሃገራዊ ክብሪ ንብሎ ሓደ ናይ ስኒት ምልክት እሱ ከዓ እንታይ እዩ እታ ሰበይቲ ንሰብኣያ ኣቱም ኣይትብሎ ኣታይ ትብሎ ካብ ክልቲኡ ንላዕሊ ተኽብሮ ወላ ኣቱም ኣይትብሎን ንምሳሌ ዕንጨይቲ ክትፍልጥ እንተዳ ደልያ እቲ ዕንጨይቲ ይፈለፅ ትብል ፈልፁለይ ኣይትብሎምን ፈልፁለይ ምባል ከም ታሽም ጌራት ይውሰድ ከም ክብሪ ምጉዳል ወይ ኣታ እንተኢላቶ ፈልፀለይ ተኢላቶ ከዓ ከም ክብሪ ምጉዳል ሕጂ ኣብ ኩሉ ዓዲ ድማ መቸም ሰብኣይ ሓደ ኣይኮነን ማለት ናይ ብሓቂ መትዓቢ ሰብኣይ ከ ኣሎ ከምዚ እናኽበርኦ ኣቱም ኣታ ደይብልኦ ክንዲ ዝኽብረት ናሃቦ ዘትሕብ ሰብኣይ ከዓ ነይሩ ሕጂ ዘን ሰበይቲ እዚአን ንኽገርመኪ ካብ ዓረዛ እየን መፅአን ይዝክራ እየን ተፀብለካ ሰበይቲ ናይ ቀረባ ሞታት ኣሞና ትኸውን ሕጂ ነቲ ዓባይ ኣብቲ ገዛ ዘላ ከተሰሚዕ እያ መፅያ ኣነ ሲኢላታ ሰብኣያ ማለት እዩ እዞም በዓል ቤተይስ ኣትዒቦምኒ ወላ ዕንጨይቲ ከማንስ ኣብ መዓልቶም ኣይፍልጡ ኣብ መዓልቶም ኣየምፁ ሕጂ ኣቱምን ኣታን ኣይብሎምን ነይረ ካብ ሎምን እንዮ ድገበሩ ይግበሩ ኢለ ኣቱም ኢለ የምልኸ ኣቱምሲ ፀርፊ ተወሲዳ እዚ ሃገራዊ ክብረት ዝበሃል ማለት እየ እዚ ትስኒት ዝበሃል ከምዚ ዓይነት እንድሕርዳ ናይ ሓባር ኣረዳድኣ ኣለካ ሃገራዊ ስኒት ኣሎ ክትብል ትኽእል ኣብቲ ሓደ እዚ ንኣሽቱ ይመስል ግን እሱ እቲ ሓደ ዝገበረካ ሃይማኖት ኣይኮነን ማለት እየ ወይ ደቂ ሓደ ዓዲ ስለ ዝኾንካ ኣይኮነ ካልእ ደቂ ኣንስትዮ ዝኸብራሉ ዓዲ ዝተባብዓሉ ዓዲ ንኣሽቱ ቆልዑ ክንክን ዝግበረሎም እንተደኣ ኮይኑ ኣብቲ ዓዲ ሃገራዊ ስኒት ኣሎ ንብል ኣብ መጨረሻ ንሃገር ሰራዊትን ፀጥታ ናይቲ ሃገርን ንህዝብን ንሃገርን ዝሕሉ እምበር ንመንግስቲ ደይሕሉ እንተደኣ ኮይኑ ኣብቲ ዓዲ ሃገራዊ ስኒት ኣሎኒ እዚአን እንተን ሃገራዊ ስኒት ኣለዋ ዝብላ እሞ ኣብ ደገ ኮይና ዳ እንታይ ክንገብር ኣለና እንተልክኒ ጓል እንታይ ክትገብር ኣለዋ ነገረክ እየ ካብ ግደይ ትገብር ኣብ ደገ ሃገራዊ ስኒት እንታይ ክንገብር ኣለና እንተዛኢልኪ ኣነ ኩሉ ግዜ ስኒት ስለ ዝብል ኣይደለም ሰብ ይተሓጎስ ይጎሄ ንዕዱ ምልከት እያ ግናተይ ኣነ ዝሰርሓላ ኦርጋናይዜሽን ስለ ዝኾነት ብኣ ክዛረብ ግቡእ ኮይኑ ይስማዓኒ ፅቡቅ ትገብር ኣላ ኢለ ከዓ ስለ ዝኣምን እምበኣር ኣብ ስኒት ሃገራዊ ስኒት ከመይ ጌርኩም ተምፅኡ ኣለኹም ተዛኢልካኒ ስኒት እንታይ ትገብር ኣላ እንተነጊረኪ ሃገራዊ ስኒት ሰብ ምዃና ትፈልጥ ኢና ማለት እዩ ስኒት እንታይ ኢላ ክልተ ዕላማ ኣለና ኢላ ሓንቲ ዓላማ ክብርን መሰልን ህዝቢ ኤርትራ ንክትምለስ ንፃዓር ኢላ ወይ ንስራሕ ከምቲ ኩሉ ዝቃለስ ዘሎ ሰብ ካልኣይቲ ነዚ ስርዓት ዝምሰል ገስናዮ ውሑስ ናይ መሰጋገሪ እዋን ንክህሉ ሓደ ሃገራዊ ታሽም በልዮ ቅዋም በልዮ ድስቱር በልዮ ቻርተር በልዮ ወረቐት በልዮ ውዕል በልዮ ክህልወና ኣለዎ ኢላ ነዘን ክልተ እዚአን ክንገብር ግን ኢላ ስትራቴጂ ንጥቀመላ ሃገራዊ ስኒት ትበሃል ኢላ ሃገራዊ ስኒትካ እዛ ሕጂ ትገልፃ ፀንሐት ፋጥማ ማለት እዩ ተኸባቢርካ ኣቢልካ ዘን ክልተ ሕጂ ክገልፀን ዝፀናሕኩ 5-6 ነገራት ነዚአን ኣብ ሃገርና ክህሉ እያ ስኒት ትሰርሕ ዘላ ስለዚ ኣብ ስኒት ሃገራዊ ስኒት ከም ስትራቴጂ ኢና ንጥቀመሉ እምበኣር እንታይ ትገብሩ ክልተ ነገር ተልካና ኣይንውሓልክን እየ ክልተ ነገር ንገብር ኣብ ስኒት ሓንቲ እንታይ ጌርና ዩኒቨርሳል ዲክለሬሽን ኦፍ ሂውማን ራይትስ ትብል 35 ነጥቢ ዘለዋ ሰብኣዊ መሰል ትሕሉ ኣድማሳዊ ኣዋጅ ሰብኣዊ መሰላት ትብል 35 ዘለዋ ዓንቀፃት ዘለዋ ክብሪ ናይ ቆልዓ ክብሪ ናይ ሰበይቲ ክብሪ ናይ ዓዲ ትሕሉ ወረቐት መፅናዕታዊ ወረቐት ፅሒፋ ስኒት ሓንቲ እዚኣ ካልኣይቲ ስኒት ከንታይ ጌራ ነዚ ስርዓት ዝምሰል ገስናዮ መዕለቢ ምእንቲ ክህልወና እቲ ቃልስናትና ምእንቲ ከይጭወ ሕጂ እውን ኢሳያስ ዲክታተር ሰዲድና ካልእ ጭሕሚ ዘለዎ ዲክታተር ወይ ጭሕሚ ዘይብሉ ዲክታተር ንኸይነምፅእ ምእንቲ ዋሕስ ክኾነና ናይ ዋሕስ ወረቐት ተድልየና ኢላ እዚኣ ናይ ዋሕስ ወረቐት ከዓ እማመ ናይ መሰጋገሪ ቅዋም ፅሒፍና ወይ ከዓ እታ ናይ መፅናዕቲ ጉጅለ ናይ ስኒት እማመ ፅሒፋ ቅዋም ነዚ ስርዓት ዝምስከደ ከመይ ጌርና ናብ ሰላማዊ መንገዲ ናብ ሰላማዊ ምስግጋር ንገብር እቲ ሃገራዊ ስኒት ኣብ ግምት ኣእቲና ማለት እዩ እዘን ክልተ ዶክመንት እዚአን ስኒት
اذا كلتا دوكيمنت زين باش مغيرا اقريبا كابتا حاده تحت صنيح خغلصه حنت خباتن عنقص قطر 6 تاع مسغاغري منግስት እንታይ ትብል መንግስትና ኤርትራ እትጽባሕ ድምሰረት መንግስት ማለት እዩ ሃገራዊ ስኒት ንኹሉ ዓቢ ግደ ክጻወት ኣለዎ ትብል ኣብ عنቀጽ ቁጥሪ 6 ኢና ስለዚ እዛ ስኒት ትገብራ ዘላ 35 ንሰብኣዊ መሰላት ዝሕልዋ عنቀጻትን ነዚ ስርዓት ዝምስከደኻ ካልኣይ ዲክታተር ንኸይመጽእ ምንቲ ንመሰጋገሪ ንሰለስተ ዓመት ጥራይ ተክፊለና قوام أقميتنا لنا ناتنا استراتيجيكا هاجراو سنتيله هاجراو سنت على نختبلكا إذا قلت الكد تنحكو نسب كم سب مقبال هايمانو ديكونس هاجراو خبر كلها كهلوكا ولا عدي إيرترا تام إمان دبلا عصرتين ولا شو عتت جلسكون زين ين هاجراو سنت بحالا مالتي نزين كنجبر عبدجة دك نسيو عبد جدت صوتات بل زي عتامل تهيج حلتناتي بخلت تنجر جدت صوتات حانتي من تجدت صوتات تدعي الكني سنت 4 ورقات ناي مصنعت ورقات غيرها حنت خاطر ناي مصنعت ورقاتي كلتا نغيركي تسالسيت ناي مصنعت ورقاتي رود ماب تبال حباري منقدي ابدغ لنا ايرتراويان بحبار بسنت كمي غيرنا تقاليسنا هذا الترعات زي نلقسو تبل رود ماب غيرنا رود ماب ማለት حباري منقدي دخل بلو حباري منقدي ማለት ابزا حباري منقدي مصنعت تتاجور نحنا نمنتاينا عبد لنا إيرتراويان بحنساب بسنيت كسترح زي نخل تبل مسمته كانت حانت مخنيار دك انستيو مستخم سلا ديلو تبل نيرا زم دليت فتحي نو وحده دك انستيو بسانات صنبيرنا نيرنا دنخون نتا هاجراو سنيت عبي حاجز مغبرالنا نيرا سنيت غبرتو نايكل تحمت مصنعتي حانتي كاتن شجرنا هاجراو سنيت تقامات دك انستيونا خنصنبرن سلا ديك علنا تبليا اب سنيت ግን 55 دك انستيو صنبيرنا أتي coordination committee دبال 55 دك انستيو صنبيرنا ስለዚህ دك انستيو كل ግዜ نعان تصنبير كاين كاتي حجراوي سنيت دبال مسيمتي كالاي تطمن ايغوال انستيت لا ምናልባት جنت مسانا ስለ ዝኾነት ክትርዳእ ትኽእል ትኸውን ኣብ ዝኾነ ማሕበር ክሰርሕ ከለኻ ኩሉ ሻብ ምግርጫው ኣሎ دك انستيو ابالات انت تعلو خاطر من محدار وي قلطيف كاي تغاچون تتغاچي هادما قلطيف كاي تفاتح وي تغچت ማለት قلطيفو اي مصاكان انت ماتيو قلطيفو اي غفحن انت غفيحو قلطيف كافتح يتصح لمنتاي دك انستيو بتفطرو ناتن بروبلم نخفت حنبر بروبلم حيزنا يمصخاني ودي بروبلم حيزل كاي مص تناتو تدي سمع كاي دما نقول لها فحبيلك خيد بزح سكفتا يقول ولا نسيتي كما يتقبرنا ስለዚህ ኣብታ ሃገራዊ ስኒት ይሕግዛና በሓደ ወገን ካልኣይ ሃገራዊ ስኒት ናተንካ ኣብ ውሽጢ ማሕበራትና ቀልጢፍና ከይንባስ ተተባኢስና ድማ ቀልጢፍና ንከይንፋታሕ ዓብይ ግደ ዝፃወታ ደቂ ኣንስትዮ እየን ይብል በዚ ምገለጽ ቦናተን ሃገራዊ ግደ ኣብ ካልእ ዝርዝር ያተ ብጣዕሚ ኩሉ ገሊጽካዮ ኢኻ እንታይ ክንውስኸሉ ድሕሪኻ እታን ኣብ ስኒት ምንቅስቓስ ፖለቲካዊ ምንቅስቓስ ዘላ ሓንቲ ካብታ ዘድንቓ ግን ደቂ ኣንስትዮ ብማዕረ ተሳታፍነት ኣብ መሪሕነት ተምፅእ ስለዚ ዝኸኣኒ ጥቕሚ ስለ ዝፈለጠት እያ ናይ ደቂ ኣንስትዮ ብማንም ዘምፅኦ ኣይኮነን ጥቕሚ ናይ ደቂ ኣንስትዮ ከምዚ ክገልፆ ዝፀንሐ ዶክተር ኣብ ስኒት ይኹን ኣብቲ ስራሕ ይኹን ብዙሕ ሓጋዝነት ኣለዎ ደቂ ኣንስትዮ ከምቲ ኩሉ ግዜ ክንብሎ ፀናሕና ዋላ ኣብ ገዛ መብራህቲ ገዛ እየን ዝብልና እየን ዋላ ኣብ ቃልሲ እውን መብራህቲ ናይ ተቃልሲ ኮይነን ዝመርሐኦን ናብ ስኒት ዘምፅኦ እየን እሞ ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ ክንሳተፍ ከም ዘለና እዚኣ ቀዲ ሓባሪት እያ ማለት እዩ እምበኣር ሕጂ ናብ ዕረፍቲ ክንወፅእ እሞ ድሕሪ ዕረፍቲ እታ ናይ መወዳእታ ሕቶና ተነምፂና ክቡራት ተዓዘብቲ ሓንቲ ሕቶ ተሪፋህና ኣላ ናብ ዕረፍቲ ክንወፅእ ኢና ሕጂ